ݙینداں، مدینے دا آکھیں، مکے دا آکھیں، گورنر تیکوں بݨینداں۔ جیڑھی اتھارٹی آکھیں تیکوں ݙینداں۔ جیکر کوفے دا گورنر آکھیں، آ مدینہ چھوڑ آ، اتھاں تیکوں محل وی بݨا ݙینداں، اچی کرسی ݙینداں۔ حسین نے فرمایا، لعنت بھیجینداں میں کرسی تے اقتدار دے اتے، جتھاں محمد دا دین نہ ہوسی، حسین اوں کرسی تے نہ ٻہسی۔ کیڑھی چیز ہے جیڑھی حسین کوں مدینہ چھڑوائے سی؟ اساں کنے سوچے اور سݨو، کربلا دے وچ جتنے ساکوں سبق ملن، انہیں صرف میں ݙو ترے ݙساوݨ چاہنداں۔ پہلا سبق کربلا دا اے ہا جو حسین دی شہادت صحیح ݙیسو۔ کربلا دا جیڑھا پہلا سبق ہے، پاک حسین دی شہادت سجدے چ ہے۔ پاک حسین دا آخری جیڑھا وقت ہے، او سجدے دے اندر ہے۔ جسم چورو چور ہے، ہاڑ مہینہ ہے، گرمی دی تپتی ریت ہے۔ حسین سجدہ قضا نہیں کیتا۔ کربلا دا پہلا سبق ایہو ہئی بھئی جے یزیدی ہیں تاں کݙہیں ایݙے نہ ونڄے، حسینی تاں ہک ہی نہ چکے۔ یعنی کہ نماز بندہ ہک نہ پڑھے۔ اساں بݨدے ہیں ہک رات تے ݙو راتیں دے حسینی، یا 10 ݙینہہ دے حسینی۔ باقی 11 مہینے تے 20 ݙیہاڑے دے یزیدی کم ہن سارے۔ یزید کوں کیا مسئلہ؟ جیڑھی ڳالھ حسین ہتھ گھت نہیں ݙتا۔ پڑھ نا کتاباں، تاریخ کوں پڑھ کہ یزید کوں مسئلہ کیا ہا؟ یزید دا جیڑھا پہلا مسئلہ او اے ہا کہ اپݨے در تے کنجریاں نچیندا ہا۔ میں عربی عبارت نہیں پڑھدا، بالکل سادے انداز میں اختصار نال عرض کرنا۔ یزید دا جیڑھا پہلا مسئلہ ہا، اپݨے در دے اتے کنجریاں نچیندا ہا۔ جیڑھے جوان دے پتر دی شادی تے کنجریاں نچدیاں کھڑین، اے کیندی نسل اچ ہوئے؟ واہ۔ راضی ہو؟ میری تقریر نہیں ہوندی۔ جیندے نوجوان پتر دی شادی دے اتے عزتاں نچدیاں پئین، ولا توں نعرہ مارے میں حسینی ہاں، ایجھی منافقت نہ کر۔ ہک کم کر، یا یزیدی بݨ یا حسینی بݨ۔ تے کم کرݨے یزیدیاں والے، حسین دا دامن چھوڑ ݙے۔ حسین کوں تئیں جیندی لوڑ ہی کائنی۔ جے اگر کم کرݨے یزیدیاں والے، ناں حسین دا نہ چاویں۔ جے ناں حسین دا چاوݨی، 72 تن شہید تھی چکا ہا، حسین دے کہیں گھر دی بیٹی دے سر دے اتوں بوچھݨ نہیں لڳدا۔ بدبخت لعنتاں زخم مریندن سٹیج دے اتے ٻہہ کے۔ فلاݨی دا بوچھݨ لڳ ڳیا، فلاݨی دا بوچھݨ لڳ ڳیا۔ کملا تھی ڳئے۔ بدبخت انہاں دے بوچھݨ لاوے نہ تاں اتھاں نہ آئے ونڄے نا۔ کربلا تک امام حسین چلدے آئے اور سیدہ زینب پاک، جنہاں نے امام حسین دی دنیا توں تشریف گھن ونڄݨ توں بعد پورے قافلے دی قیادت کیتی ہے، کربلا توں گھن کے یزید دے دربار تک، یزید دے دربار توں گھن کے شام تک، دمشق، مصر دا سفر کر کے واپسی مدینے تک، حسین دی پاک بی بی اور پاک بھیݨ، مولا علی دی شہزادی اور لخت جگر حضرت مولا علی دی سیدہ فاطمۃ الزہرا دا خون، پاک خون، جتنا سفر کیتا سی، سوہݨے دی دھی نے پردے دے اندر سفر کیتا۔ سݙاویں حسینی، ساݙے گھر دی دھیاں نچن ڈیکاں دے اتے۔ ہک کم کر، یا حسینی سݙاوݨ چھوڑ ݙے، یا اے کم چھوڑ ݙے۔ اے کم یزیدی ہن، حسینی کم نہیں۔ اڄ توں بعد ایں چیز دی توبہ کر کے اٹھی۔ گھر اچ بھاویں خوشی ہوسی، بھاویں غمی ہوسی، کم اوہے کریساں جیڑھے کم حسینی ہن بھائی، یزیدی کم نہ کریساں۔ پہلا سبق کربلا دا۔ ݙوجھا سبق کربلا دا، حسین نے صبر کر کے ݙکھایا۔ تیں پتہ نہیں کہیں ٻئے حسین کوں منا ہوسی۔ جیڑھا توں آہدے روندا رہ ڳیا تے قرآن چا کے واسطے ݙیندا رہ ڳیا تے علی اصغر کوں چا کے پاݨی منگدا رہ ڳیا۔ لعنتیا، تیݙا حسین کوئی ٻیا ہوسی۔ جیڑھا ساݙا حسین ہے نا، ساݙے حسین دے غلام، جیندا ناں عمر بن خطاب ہے، اوندے ہک رکے دے اتے دریائے نیل قدمیں آن ٹھاندا ہے۔ اوں حسین کوں یزیدیاں کنے پاݨی منگݨ دی کیا لوڑ ہے؟ تیں کہیں ٻئے حسین کوں مننے، جیڑھا حسین یزیدیاں کنے پاݨی منگدا رہ ڳیا ہا۔ خدا دی عزت دی قسم ہے، نبی سئیں فرمایا، ان الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ۔ سرکار نے ارشاد فرمایا، حسن و حسین جنت دے نوجواناں دے سردار ہن۔ جݙݨ جنت دے نوجواناں دے سردار ہن، جنت دیاں نہراں دے سردار ہن، جنت دے باغات دے سردار ہن، حوض کوثر دے سردار ہن۔ او جیڑھے حوض کوثر دے سردار ہوون، او کہیں یزیدی کنے پاݨی نہیں منگ سڳدے۔ تیݙا حسین کوئی ٻیا ہوسی، جس نے یزیدیاں کنے پاݨی منگا ہوسی۔ خدا دی عزت دی قسم ہے، میرا حسین او ہے جس نوں یزیدیاں کنے پاݨی دی ضرورت نہیں۔ آب کوثر وی حسین دی ملکیت ہے، جنت دیاں ساریاں نہراں وی حسین دی ملکیت۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، حسینیت، حسینیت۔ حسینیت۔ اور اے وی سݨ گھن، اپݨیاں مثالاں ݙے کے حسین نہ سمجھایا کر ساکوں۔ تقریر اچ مثالاں ݙے کے آہدے، جے تیݙا کوئی مر ونڄے تاں توں کتنا روسیں؟ بھئی میں تے حسین برابر ہیں؟ میݙا مقام تے حسین دا برابر ہے؟ میݙے گھر اچ ہک نوجوان کیا، ہک چھوٹے بچے دی لاش چویجے، مہینہ میکوں سکون نہیں آندا۔ حسین 72 دی لاش چا کے وی الحمدللہ پڑھدا کھڑے۔ میں کتھاں تے حسین کتھاں ہے؟ اپݨی ذاتیاں مثالاں ݙے کے حسین نہ سمجھایا کر۔ ساکوں حسین تیݙی ذات کنے نہیں سمجھݨا۔ اساں تیکوں ݙیکھ کے حسین کوں نہیں سمجھݨا۔ اساں محمد دے قرآن کوں ݙیکھ کے حسین سمجھݨا ہے۔ اساں محمد دے فرمان کوں ݙیکھ کے حسین سمجھݨا ہے۔ اور سݨو، خدا دی عزت دی قسم ہے، جݙݨ حسین کوں محمد کریم چمدے ہن، حسین دا کلھا چمدے ہن اور کلھا چم کے ارشاد فرمیندے ہن، لوگو سݨ گھنو، میں حسین دا کلھا اس واسطے چمداں کیونکہ اتھاں ظالم دا خنجر چلݨا ہے۔ میں محمد دے لب لڳدے پئن تاکہ ظالم دا خنجر چلے، حسین کتھائیں بے صبرا نہ تھی پووے۔ توں کتھاں تے حسین؟ تیں حسین کوں اپݨی ذات کنے سمجھے۔ قرآن پڑھنا، قرآن ݙسیندے حسین کیا ہے۔ سوہݨے محمد دا فرمان پڑھنا، پتہ لڳے جو حسین کیا ہے۔ تیں کیا کہ جو حسین یزید دے اڳوں جھک ڳیا ہا، اللہ دی عزت دی قسم ہے، 375 سال بعد حسین دا خادم کہیں یزید دے اڳوں نہیں جھکیا۔ حسین کتھاں جھک سڳدا ہے؟ تیکوں شاید سمجھ نہ آوے کتاباں دی۔ تیکوں شاید سمجھ نہ آوے کتاباں دی۔ توں شاید ورقے نہ پڑھ سڳیں۔ تیݙے سامݨے کتاباں آون، توں شاید اندھا تھی ونڄیں، کتاباں نہیں پڑھ سڳدا۔ آ ہک نوجوان تیکوں ݙساواں، جیندا ناں حسین نہیں، جیندا ناں خادم حسین ہے۔ خدا دی عزت دی قسم ہے، یزیدیت دی للکار ہئی، سامݨے دشمن دی جھنکار ہئی، نوجوان پتر سامݨے ہن، جیل بھی ہئی، ظلم بھی ہئی، زیادتی بھی ہئی۔ اللہ دی عزت دی قسم ہے، اساں سارے دی اکھ تے ݙٹھا ہے، حسین دا خادم کتھائیں رنا نہیں، کتھائیں جھکیا نہیں، کتھائیں جھکا نہیں تھیا، کتھائیں اپݨے آپ کوں جھکایا نہیں سی۔ جݙݨ حسین دا خادم 375 سال بعد کہیں یزید دے اڳوں نہیں جھک سڳدا، منݨا پوسی۔ اگر 375 سال دے بعد حسین دا خادم کہیں یزید دے اڳوں نہیں جھک سڳدا، تاں ایندا آقا حسین وی کہیں یزید دے اڳوں نہیں جھک سڳدا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، ذکر سلطان کربلا۔ سمجھ نہیں تیکوں؟ تیکوں شاید کتاباں توں نہ سمجھ آوے۔ آ تیکوں ہک جوان ݙساواں، تیکوں ہک جوان ݙکھاواں۔ ٻڈھڑا جوان ہے، ٻڈھڑا جوان ہے، کمزور ظاہری طور تے اتنا ہے جو چیل ترٹی ہوئی ہے، کمزور اتنا ہے جو لتاں دے نال چل نہیں سڳدا، مضبوط اتنا ہے جو ٹرمپ ݙردا ہے، کمزور اتنا ہے جو چیل ترٹی ہوئی ہے، مضبوط اتنا ہے جو مودی ݙردا ہے۔ خدا دی عزت دی قسم ہے، میں تیݙا خادم حسین دی زیارت کیتی، میں اکھ دے اندر اکھ پاتی، خادم حسین دا جلال اتنا ہا، میں 5 منٹ باقاعدہ دیدار نہیں کر سڳیا۔ میں اتھائیں ٻہہ کے حسین کوں سمجھائے، میں کہا سخی حسین، اگر خادم حسین دا چہرہ اتنے جلال والا ہے جو ٹرمپ تے مودی ݙردن، تیݙے چہرے کنے یزیدی کتنے ݙردے ہو؟ تیݙا حسین کبھی آؤ سی۔ تیکوں حسین مبارک، ساݙا حسین او ہئی جیڑھا صبر دا پہاڑ ہئی۔ ساݙا حسین او ہئی جیڑھا استقامت دا پہاڑ، جیڑھا جرات دا پہاڑ۔ خدا دی عزت دی قسم ہے، میں پہلے بھی حدیث پڑھی ہے کہ اگر حسین کوں سمجھݨا ہے، قرآن توں سمجھو، اگر قرآن کوں سمجھݨا ہے، حسین کوں سمجھو۔ اٹھاؤ قرآن مجید دا ݙوجھا سپارہ، ݙوجھے سپارے دا ݙوجھا صفحہ، سورۃ البقرہ، آیت نمبر 152۔ اللہ دا قرآن آہدے، ولا تقولوا لمن یقتل فی سبیل اللہ اموات۔ فرمائے، جیڑھے لوگ ساݙی راہ اچ قتل تھیون، انہاں کوں مردہ نہ آکھائے، بل احیاء، بلکہ او زندہ ہن۔ اللہ دے قرآن دی آیت آئی، لوگ تجربے کریندے رہ ڳئے، یار کیویں زندہ ہن؟ لوگ شہیداں کوں دفنیندے رہ ڳئے، شک کریندے رہ ڳئے جو کیویں قرآن سچا ہے۔ خدا دی عزت دی قسم ہے، جݙاں حسین دی واری آئی ہے، حسین نے شہادت توں بعد نوک ثنا دے اتے سر چڑھا کے اللہ دے قرآن دی تلاوت کر کے آیت قرآن دی تفسیر ݙسائی۔ فرمایا، لوگو، پچھدے ہاوے شہید کیویں زندہ کوں ݙیکھو، شہید ایویں زندہ۔ قرآن کہیں سمجھ حسین۔ آ دور وال تک بھئی جا توں سمجھاواں حسین۔ قرآن توں سمجھاواں۔ چاواں قرآن مجید دا 11واں سپارہ، اوندی سورت التوبہ، آیت نمبر 111، نوٹ کر گھن، گھر ونڄ کے پڑھ۔ اساں نہ رو کے حسین سݨݨ دے لائق ہیں، نہ رو کے حسین سݨیندے ہیں۔ جیویں حسین نے جرات کر کے ݙکھائی ہے، اساں اونویں جرات نال حسین سݨیندے ہیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ سݨو، اللہ دا قرآن آہدے، ان اللہ، بے شک اللہ، اشتری، خرید کریندے۔ اللہ خرید کریندے۔ میرے خیال تہاݙا زور میں کنے زیادہ لڳا ہے۔ تے مجھے دیکھو، تھک پئے ہو تو میں تہاݙے کنے زیادہ تھک۔ جاڳدے ٻیٹھو، اچا سبحان اللہ۔ ان اللہ، بے شک اللہ، اشتری، خرید کریندے۔ کیا کنے؟ من المؤمنین، ایمان آلیاں کنے۔ کیا چیز خرید کریندے؟ انفسہم، انہاں دیاں جاناں کوں۔ اللہ خرید کریندے مومناں کنے انہاں دیاں جاناں کوں۔ ٻیا کیا چیز خرید کریندے؟ و اموالہم، انہاں دے مال خرید کریندے۔ اللہ اپݨے بندیں دیاں جاناں آپ خرید کریندے تے انہاں دے مال آپ خرید کریندے۔ اور فرمایا، بدلے چ قیمت کیا ݙیندے؟ جݙاں کوئی چیز خرید کریندے، اوندی ہک قیمت ہوندی ہے۔ یا اللہ توں ݙسا، تیکوں جو جان ݙیوں، بدلے چ کوئی قیمت ہی ہے یا ضائع ہوئے؟ فرمایا کہ جس وقت اللہ خرید کریندے مومناں کنے انہاں دیاں جاناں تے انہاں دے مال، بدلے دے اندر فرمایا، بان لہم الجنۃ، فرمایا بدلے دے اندر اللہ تبارک و تعالیٰ انہاں کوں جنت عطا فرمیندے۔ ہݨ ذرا سمجھائے، جٹا کی ڳالھ آ ڳئی۔ ہمیشہ ایں ہوندا ہے، سودا ݙیکھ کے، پرکھ کر کے پہلے چیز خرید کریندی ہے، پسند آوے تاں قیمت ݙیویندی ہے۔ تساں مونجھے تھی ڳئے ہوسو، کیونکہ تساں وݙے وپاری ہو۔ تہاݙے تے سسٹم ہے کونا نا۔ کیونکہ تساں تاں ایں کرݨا ہوندا بھئی جیڑھی ٻکری بالکل خوراک ہے، خالی ہے، اونکوں راتیں بالٹی پاݨی دی پیوا کھڑائی، سویر نال جو ڳیا ڈھڈ پھوکا ودا ہے، پرلے کوں آکھا، اے ڳبھݨ ہے بھئی 3 مہینے۔ مونجھے تھی ڳئے ہو۔ تہاݙی ڳالھ نہیں، تو پاݨی کوں رہݨ ݙیسو، کوئی مسئلہ نہیں۔ تو کیا فرمایا؟ خرید و فروخت دا ہک اصول ہے۔ اللہ آہدے، میں تہاکنے تہاݙیاں جاناں خرید کرینداں، تہاݙے مال خرید کرینداں، بدلے چ کیا ݙینداں؟ تہاکوں جنت ݙینداں۔ اصول ہے خرید و فروخت دا، پہلے چیز چیک کریندی ہے، چیز ݙکھیندی ہے، چیز ݙیکھ کے خرید کر کے بعد وچ قیمت ݙیویندی ہے۔ ایہو اصول ہے دنیا دا تے ایہو اصول ہے خدا دا۔ فرمایا، پہلے جان ݙیسو، جنت بعد ملسی۔ پہلے مال ݙیسو، جنت بعد ملسی۔ فرمایا، جیویں تساں سودے وٹے نہیں وے آپس وچ کریندے وے، پہلے سودا گھندے ہو، چیک کر کے ول قیمت ݙیندے ہو، اساں ہی ایویں کریندے ہیں۔ پہلے جان گھندے ہیں، پہلے مال گھندے ہیں، اس دے بدلے چ اساں تہاکوں جنت عطا کریندے ہیں۔ سݨو وے، ساری کائنات واسطے رب نے ہکو اصول بݨایا، پہلے جان گھنساں، جنت بعد ݙیساں۔ پہلے مال گھنساں، جنت بعد ݙیساں۔ پوری کائنات دے اندر ہک جوان ہے جیندا ناں ہے حسین۔ پوری کائنات وچ ہک جوان ہے جیندا ناں ہے حسین۔ رب نے فرمایا، حسین، ٻنہاں نال سودے کیتے سے، سودے دی نوعیت ٻئی ہے۔ تیݙے نال جیڑھا سودا کریندے پئے، ایندی نوعیت ٻئی ہے۔ سݨو او کیویں؟ فرمایا، ساری کائنات واسطے، امت مصطفیٰ واسطے ہکو اصول ہے۔ پہلے شہید تھیسن، جان ݙیسن تاں جنتی بݨسن۔ پہلے مال ݙیسن تاں جنتی بݨسن۔ فرمایا کہ اے کم ہوندن اتھاں جتھاں ہووے بے اعتباری آلی ڳالھ۔ بندے پھٹدے دیر نہیں لیندے نا۔ رب نے فرمایا، انہاں کوں میں جنت ݙیواں تے ولا مکر ونڄن، تساں جان ہی نہ ݙیندے۔ اے مکرنا، جلے مکرݨ تے آویں تے پیر دے اڳوں مکرن ویندے، استاد دے اڳوں مکرن ویندے، پیو دے اڳوں مکرن ویندے۔ فرمایا، ایں واسطے اے سارے ہن بے اعتبارے۔ انہاں کنے پہلے جان گھنساں، بعد وچ جنت ݙیساں، تاکہ سودا کھرا تھی ونڄے۔ تے تیݙے نال بے اعتباری آلی ڳالھ کائنی۔ واہ واہ، کیا بات۔ تیݙے نال بے اعتباری آلی ڳالھ کائنی۔ سݨو او کیویں؟ اللہ پاک نے فرمایا، محبوب، اپݨے حسین تے حسن کوں آکھو چا، ساری کائنات دا اصول علیحدہ ہے، جان پہلے گھنساں، جنت بعد اچ ݙیساں، تہاݙے واسطے اصول علیحدہ ہے، تساں جاناں بعد اچ ݙیوائے، جنت دی سرداری پہلے ہے۔